کیا حال ہے دوستو؟ سارے بھیݨیں بھرا ٹھیک ہو؟ اللہ خوش رکھے سارے بھیݨیں بھراواں کوں۔ اڄ تاں بڑا پالا لڳا بڑا، پتہ نہیں تہاݙے پاسے سردیاں آئیاں ہن یا نہیں آئیاں، تاں میں تاں جسڑا بڑا کورا پیا لڳدا ایویں۔ ہݨ سوچیندا بڑا ہاں دھاواں کیویں، بھاویں پورا سیالا ایویں گزارنا پیا۔ کورے تے؟ ہاں، بھاویں اے کورے تے۔ یار، بڑا پالا اڄ میرے اڳے کاندھ نہ لڳ پا نا، اڄ تاں اکا چمبڑا وڑا۔ کیا کروں پتہ نہیں، سوچیندے بڑے ہیں کیویں دھاؤں تے کیویں پالے کوں بھوڳوں۔ تے تہاݙے پاسے سردی آئے تے کمنٹ ݙس ݙیوائے۔ باقی اتھے اڄاں جوڑ آئے نہ لڳدا ہے۔ پر سارا ݙینہہ اندر بھا ٻال کے ٻہݨا پوسی، تے ویڈیو شیڈیو کوں لڳدا بھلݨا پوسی۔ کوئی مسئلہ نہیں یار، اندر ویڈیو بائیک بڑا ہے، سوسا ہی لازمی۔ تے تساں سپورٹ دبی رکھݨی ہے، تے ویڈیو چلا کے تساں بھاویں اندر ٻیٹھے رہیا کرو، تے ماری ویڈیو ݙٹھی رکھی کرو۔ تے میں تے ویڈیو بݨاساں، دھاساں سہی یار، کوشش کریسوں، دھاوݨ دی کوشش کریسوں، لڳدا امید اڄ کونی میکوں۔ پاݨی چ کریسوں تتا۔ پاݨی تتا کر کے تے وت کوئی سٹیسوں، تتا ہی ٻہوں ول زیادہ لڳی۔ نہ تتا ساہندے ہیں، نہ ٹھڈا ساہندے ہیں، پتہ نہیں بندے کیہو جیہے اساں۔ کس دا بݨے ہوئے ہیں، ربڑ دے ہیں۔ تے باقی یار ٻیٹھے ہاسے، میں کہ چلو کوئی ویڈیو بݨا لوں۔ حالے کٹھے تاں بݨے، باقی شام ویلے کیلے دھاسوں، ول آپ سوچیسوں۔ دھاسوں لازمی۔ تے باقی یار ٹھیک ہے ہݨ۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ ٻیا کوئی؟ ٻیا نویں تازی حالے کونی۔ سمی بھائی اڄ ویندا پیا ہے۔ پتہ نہیں کی ہو جیا، میں ول ویڈیو بݨاساں کل ہے۔ جیڑھیاں ہوسن یار تساں اتھاں چا سٹائے، اتلی اتلی منزل تے۔ تے بݨیساں سہی یار، جے میں اوکھے سوکھے تھی کے جیڑھی میرے کول ویڈیو بݨائی، بݨیساں لازمی۔ تے حالے وال شال ہی، وال ہی وڳ ڳئے۔ تے ککر کھاندی۔ ککر ہی ہݨ کھاندی ہے۔ وال کٹا ٻیٹھے ہیں سردیاں اچ۔ لوگ سردیاں اچ آہدے نویں پر کو ٹوپی شوپی کھل نہیں آندی یار، ہݨ ݙکھ ہی لڳدا ہے۔ کیا کروں، ہݨ تاں ڳئے وال، ہݨ لڳدے نہیں۔ اللہ خیر کریسی بھائی، ڄم آسن کوئی نہ، کھاد پاݨی لاسوں نا۔ اے ڄم آسن وال۔ اے ہݨ ول سمی بھائی ویندا پیا، ساݙی ویڈیو آسی کلہیں دی۔ جی میں ڳالھیں دراڑی رکھسوں، کلہیں دی ویڈیو آسی، جیڑھی ہوسی۔ اے گزارا تساں کیتی رکھا تے میں ہی کیتی رکھساں۔ میݙا بھیݨ بھرا آئے وے تساں۔ تے ول میݙے کول جیڑھیاں ڳالھیں ہوندیاں سݨاوݨیاں تے اوہے ہوندیاں نہ تہاکوں۔ تے تہاݙی مہربانی ہوسی، ویڈیو شیڈیو پوری ݙٹھی کرو۔ تے باقی تہاݙا شکریہ، اللہ حافظ ہو ڳیا۔